الحمد لله الذي خلق وخلق الإنسان وصوره وصوره وقدره والحمد لمن له الحمد والمجد والشكر والسماء
بہت بڑا زاہد بندہ بھی دنیا دی ضروری یاد دا طالب رہندا ہے خواہشات ہوتی ہیں چنگی ودھیا تو ودھیا سواری ہوئے کوئی ڈبل سٹوری کوٹھی ہوئے حالانکہ کچے کوٹھے سے بندہ رہ سکتا ہے چنگے ودھیا سوٹ تو بجائے بندہ سادے لباس سے ہی رہ سکتا ہے بلکہ زیادہ سکھی رہ سکتا ہے اکثر ہی جو موقع تھے مینو شہنشاہ اورنگزیب کی گل یاد آتی ٹوپیاں سی کے بادشاہ آئی ٹوپیاں سی کے وہ اپنا گزارا کرتا لباس بڑا موٹا چھلا لٹھے کا سادہ لوگ شہنشاہ عالم اس کا لباس ایسا سادہ پہنے ہو اس کہ میں ایسا لباس پہنا جڑا میری خدمت کرے نہ کہ میں وہ دی خدمت کرنی پوے اے جڑے مایا لا کے ودے نا کہن جو کی پا کے ملتے نہیں بتاؤ خراب ہو وجے جڑی آکڑے تو دی کری دا خراب ہو وجے اے لباس دی عام خدمت ودے کرے دے لباس ہی ودے وچ خدمت بندا بیٹھ دے دنیا دی خدمت اگر دنیا نو تیری خدمت واسطے بنایا لوگ اتنے حریص ہو گئے ہیں چونکہ بدلہ پہ ملتا ہوتا ہے جلدی نال سودا وقتا کیتا ہے پیسہ مل گیا یہ بچ پایا وہی ہے کھیتی باڑی ہے نفع کمایا سامنے آ گیا تجارت جیڑا نفع اکھی کو اوچھل گئی وہ بھاوے یہ دینا جو بڑا عادت ہے افضل ہے مگر چونکہ اکھینے نے لٹھا بندے نو اعتبار بہت گھٹ چاہتا ہے وعدہ یہ تو ہونے لگتا پہ ہے کہ وہ پتہ نہیں مڑو یہ ہی صحیح ہے نہیں یہ لبڑا یہ ہی نہیں خدا جانے کہیں کہ چیز ہونی گے کہیں کہ تھا مجھ بار کہ بڑا سیتے کہ نہ ہو سی گیا وہ آخرت دے بارے ہیں کہ یوں بدوں بدوں ہوتا ہے مزب زمین بہن دالک لا الہ آلائے بنا مرنا ہے مگر عمل ایسا ہوتا ہے جی کرانا دل منیند ہے مرنا میں ہی ہے جی میں فلانا ہویا فلانا ہویا فلانا میں بھی مرنا ہے مگر یہ کرتوت ویکھو تو معلوم ہوتا ہے مرنا ہوئے جو کچھ اللہ دے کول موجود ہے انسان واسطے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم فرمایا ولا عین رأت ولا اذن سمعت ولا خطر على قلب بشر اونو کہیں آنکھ نہیں دیکھا اور نہ ہوتا پورا تصور کسی بشر دے دل تے آ سکدا ہے وہ اتنی بے مثال چیز ہے مگر ویکھ لو انسان کتنا اجرت پسند ہے اتاولا ہے دنیا کی شاید اکھی کے سامنے ملتی پہ یہ اے آپ یہ آخرت بھاوے رہے تھے پھل جب بھی مرنا اور مر کے اٹھی بنا یہ ایسا عقیدہ ہے دنیا کی جنہوں عام میاں جی امام مسجد بھی ایمان مجمل دی شکل ہے بچیاں نو پڑھائی دے آمنت باللہ و ملائکت ہی و کتب ہی و رسول ہی اکو والیوم الاخر آخری دے قیامت دا والقدر خیر ہی و شر ہی من اللہ تعالی
اگو ول باس بعد الموت موت تو بعد اٹھنا بھی ہے مرنا بھی ہے تے مرن تو بعد اٹھنا بھی ہے یہ سارے دا اے عقیدہ کہ نہیں موت نو وچ کتنی ویری یاد کریں دے بھائی مرنا ہے پٹھے تے وڈنے ہیں فلانے نال لڑنا ہے فلانے نال مقدمہ بازی ہے فلانے کول پیسے لینے ہیں فلانے کول ادھار لینا ہے یہ تے ساریاں یاد ہوندیاں سمجھیاں تک پر مرنا بھی اے کتنی ویری یاد کرے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم پوچھیا اکثر ذکر حافظ اللہ دنیا دیا ساریا لذتا ختم کرن والی شاید نو زیادہ یاد کیتا کرو انہاں پوچھے کیوں کیڑی شاید آپ نے فرمایا عالم موت ہو موت دنیا دی ہر لذت ختم کر دیئے کھاون دی لذت ختم ویکھن دی لذت ختم سنن دی لذت ختم پکڑن دی لذت ختم ہر شے دی لذت نو ختم کر دیئے موت نو زیادہ یاد کیتا کرو ایک بندے آکے بھی میں بڑا زیادہ یاد کرے نا دن وچ میں صبح یاد کرے نا تے شام نہیں کرے نا آپ فرمایا آپ صرف اور زیادہ یاد کرتا ہے جڑے جی وقت کتنا یاد کریے بھائی صبح دی نماز پڑھیے پتہ نہیں پیشی دی پڑھ سکنے ہیں کہ نہیں آپ نے فرمایا آپ صرف اس لیے بھی زیادہ یاد کرے سب جی اتنا کہ وقت بندہ نماز پڑھے تے سجے پاسے جڑے سلام پھیرے تے یقین رکھے پتہ نہیں موت کھبے پاسے پھیرن دیندی ہے کہ نہیں آپ نے فرمایا آپ صرف اے دے نوں بھی زیادہ یاد کیتا کر اے یاد کیتا کر تے بندہ این اکھ جو تکے نہ اوتا چھپر پٹے تے یقین رکھے موت تلے ہی آون دیندی ہے موت کا عقیدہ رکھ لینا کافی نہیں ہے موت کو یاد رکھنا ضروری ہے موت کو یاد کیڑا موبائل تے گلاں وچ کرے گا خدا دے گھر تے دنیا نال رابطہ ختم جب کیتا کرو جتھے صرف اللہ نال رابطہ رکھیا گا اللہ اکبر جس ویلے نکارا آن کے بجن سنا دی کوئی ڈاکٹر کوئی حکیم کوئی وید گائی پوڑی گائی دوائی کم نہیں آنی یہ دوائیاں ساریاں بتی دیا ہوئی ہیں گھٹی بھی گائی نہیں ہوتی تے نفع او ذہن درخت جڑا ہمیشہ رہا جڑا مک بننے والا نفع ہے تیرے پلے کے شاہ سے ترائے گز کا کفن تیرے تے ہتھ مگلے مدلیاں لے لینی ہیں گھڑیاں لے لینی ہیں تے جے پنڈا آکڑ گیا تے چولا پاڑ کے لے کے لے لے بھئی ہوں نبا ہے کھاؤں گی تے نہ اتاؤں گی تو پاڑ ہوتے تاں لائے تڑی رہتی ہیں یوں آنکھیں مگر بینا نہیں ہوتی نام لے کے بھئی تا کیڑی شائیں کفن بھی تے یوں دوے دیویں تا دیویں تو تا آپ کپڑے پا کے کبرے جی بڑھن جی ہوگا کوئی کیڑی شہ جمع کرنا ہے کدی جتھے ہی کفن نو کوئی جیب لگی ہوئی ہوئے کفن نو جیب گائی نہیں ہوتی خالی ہاتھ باوے سکندر ہوئے دنیا نا تو اس وقت دو میں ہاتھ خالی اندر یہ دنیا فتح کیتی ہے جو ساکے جڑ لے میں مار من جانا میرے ہاتھ ہی نہیں پچھا منجی تو باہر کفن تو باہر لٹکا دے گیا ہے پچھا ہی نہیں کر کیوں اکھے دنیا ویکھ لوے کہ جے دنیا فتح کیتی او لے تے کاشے نہیں کر دیتا اللہ الا بلغت التراقي وقيل من را کلا کاش نہیں ہونے ہرگز کوئی نہ موت ضرور آنی کلا
خالی خط وجنے تو موت بولو نصر والے اللہ فرمانا ہے خلقناكم من تراب ثم
ثم من نطفة ثم من علقة ثم من مضغة مخلقة وغير مخلقة I'm sorry.
اللہ فرماتا ہے کل تیرے
من النساء مردان دے اکھے دل وچ محبت رکھی گئی ہے دنیا دی خواہشات دی تے پہلی شاہ ہے عورتاں تن وی محبت کہ سارے رنڈڑ بچے ہو محبت اپنے نال محبت کرنا ثواب ہی دے تساں تے ای شرما دے بچے تے مطلب کوڑ کھٹی بیٹھا ہوندا اپنی نال محبت کرنا ثواب ہے اپنی بیوی نو حلال روزی کما کے اس دے منہ وچ حلال لقمہ دیونا صدقہ جاریہ دی طرح ثواب ہے اپنی نال اچھا اے وقت گل پکی نے جیڑا اپنی نال محبت کرے تا اسی او شریف ہو کدا ہی تجربہ تے نو اپنی چنگی نہ لگے او بھکھے ڈھور اور کوئی تھرلی دے منہ جا کے ہوتی تے جنو اپنی چنگی لگے او کردار دا اچھا بندا ہوندا انجے ہے کہ نہیں اپنی نال کرنی چاہیے محبت لیکن ایتھے اس محبت دی گل پئی ہوندی ہے جیڑی محبت اللہ کو ہٹا دے گی بیوی نے ایک مطالبہ کیتا ہے جڑا شریعت دے خلاف ہے تے بندہ آ کے ہن میری سوانی رس تم سی میں تے کام کرنا پوندا ہے او تا بندہ بے غیرت ہویا اینو دین دی غیرت کوئی نہیں تے سوانی نال اے تا غرق ہویا گلا پیار اچ بھائی رب رسول دی یا فرمانی اتا ایسی محبت حرام ہے جڑی اللہ دے دین دے چڑھان کے ڈاکا نہ ہے ورنہ تے کرنی چاہیے باپ نال بیٹے نال اولاد نال بیوی نال دوست نال محبت جائے دے لیکن نجائز اس لیے ہوندی جے دین تے دنیا آپس سے ٹکرا زين للناس حب الشهوات من النساء والبنين پترنا المحبت ہوندی ہے کہ نہیں ایڈی محبت یعنی نو ہے جن میں شفیل ویلا پتر کے میں تا کھڑا کران میں کنجر نچوان میں بے دیدیاں دے کام سارے کرن تے ابے ہوئی آنکھیں میرا ستا دعائیاں لائے اللہ دا قرآن کے اندر زوین للناس حب الشہوات من النساء والبنین والقناطیر المقنطرة من الذهب والفضة سونے دے چاندی دے ڈھیر پیو والخیل المسومة تے گھوڑے رومن بڑے اعلی نسل دے والانعام تے ڈنگر رومن بڑے اعلی نسل دے ہر سے کھیتی باڑی ہوئے بڑی لمبی چوڑی اللہ فرمان دائے اے جتنا بھی سمانے ہیں کہ حرام کوئی نہیں حلال مگر کہ دے اندر اپنے دل نو اتنا نہیں پھسا رہنا جو تر موت دا دھیان بھی بھول جائے آخرت دا دھیان بھی بھول جائے Shut up.
خلق السماء نقطة بسم الله
جوان مگر اگو جواب دے وڑ والے کہہ دین قیل ارجعوا جھوٹ مار کے رودیاں کمائیاں اکثر رودی کمائیاں
جھوٹ وہ ساری روحی حرام دو دوے دا پانچ کلو شارت وچ موتر دی رگائے سارا پلیت ہوئی تا انہیں نا روزی تا سچی کھاتی کرو حلال نہیں تھوڑی میں مجھے کوئی گھر حضرت علی رضی اللہ تعالی عنہ آندر پر سفر تو واپس رائے اثر دی نماز دا ویلا ہو گیا تو نہیں کی نہیں دل نہ دا نہیں پیا میں نماز چلو پڑھ لی تو پہنے گوڑا میں کی تے چھوڑا ہے تو نہ سوئی تھی یہ بدو آندا پیا انہوں نے کھلو اے لازا پیر میں دو فرض سفری نماز پڑھنی اے گوڑا تر آپ کھلو نماز پڑھ کے ویلے ہوئے نہ بدو تو نہ گوڑا دور ویکیا تے بچاڑی دے تلے گھوڑا پھرتا کھلوتا ہے کھاندا کھلوتا ہے پروں تے گالے لگام کھائی تے بدو ہی کوئی او لے گیا چمڑے دی قیمتی لگام آئی خیر بڑا مشکل کر کے اس نو پھدیا تے او دی عیال والے کھتی والے وال جڑے نے بات تے او سفر کر کے مدینے چ آئے تے اکھیو نے میں پہلو تو میں لگام لواں تے بندہ ہے اوتھے آواز کھل لائے تے کہے لگام لوڑی ہو گئی او نہیں کوئی ہو رہا ہے جلے اگیرے ہوئے تھے جلے جٹھی ہو رہا ہے یہ تا میرے گھوڑے دی لگا ہمیں اس آگے جو میں یوں کیڑا پتا میں تک بدو بیچ گیا اور آگے کتنے دی بیچ گیا جنہیں دو دی رم گیا آپ نے فرمایا او ہو میں جلے ان گھوڑا پتایا آنا میں یہ نیت کی تھی ہے یہ غریب آدمی کیا لگتا ہے میں نماز پڑھ کے ان دو دی رم دے سان سان سبحان اللہ ایدی قسمت جہان ہوئے دو درم مگر اس حلال کو حرام بنا دیا فاضح بندے حلال کو حرام بنا لیں دن اپنے عمل نال اور روزی ہوا ملنی جڑی اپنے لکھی ہے حرام مانگ کے گت مار کے تو جھوٹ ہو ان کے سودا بیچنا شریعت آتی ہے سودا بیچ ہو دے سارے عیب دس مجھ پہ بیچینا ہے کام پہ بیچینا ہے ہم کام پہ کڑ پہ بیچینا ہے اپنی لتو سکتی اگلے دن تھوڑا چا سویلے آ تھوڑا کار چنگا ہی کیا مطلب حساب دینا مال کتنا زیادہ اسی کا حساب اتنا لمبا ہوتی تے مال تھوڑا اسی کو جلدی کھارے وہ بھی تھے اللہ اکبر کافی کھلی فلا صدق ولا صلا اس موزی دا سچی گل تے تصدیق بھی کدی نہیں کیتی ولا صلا تے کدی نماز بھی کوئی نہ پڑھی ولا کوئی نہیں ادا کے خیال آئی ان کو اس
جميل كمان بندر ديالي
کمرے دن لے لے اس ویلے اللہ فرمانا تو بھاجو جندرے میں کرو اللہ
تُو اس غلط جا آتے ہون کھلو ہی نہیں ہون پتہ لگ گئی نا بھئی غلط نہیں آتے دی ہونی تُدہ اے تُو سا دے گئے دیو نا میں کہ جنہیں میں کھا دی بھی تھی تکاشن ہے کہ بول کھا دی شریک ہو گیا اے شریک کے لیے دلیل نہ ہو گیا یہ کم بھی دین کے خلاف ہے اُجھے تک کھلو نہیں جائے کوئی کم بھی گناہ حالت لگ گیا شریک ہو گیا شریک نہیں ہو گیا تو پلیت ہو گیا ورنہ نبی دی سنت نو یاد رکھے نا تیری پتہ ہو گیا کہ موت تو بعد کے طریقہ نبی دا ہے تو نبی دا طریقہ دیکھے نا تو نبی دا نہیں دیکھے نا تو برادری دا طریقہ دیکھے تو اپنے بلوانے دا طریقہ دیکھے وہ تا اون کی دھڑ چاہ کے مجھے ہو جائے کف خفت اللہ حلو اللہ دی گھڑک کو حکم دا شئی وہ تا چاہ کے مجھے نا اللہ معاف کرے ایک تغار جڑا ہے یہ تغار ہی نہیں بھری نا ہاں چیز آجر فنا دا فنا تو خیال رکھے آتا رونق بڑھائی کر سنت دی ادھر بھی رونق نہ بڑھے آتا میلے کی بال کام کی تا تو میں سانگ تے لے گیا میلے تے لے گیا بالا کام کی تا تو میں انہوں نے رکھتے بات جلے بھی لے گیا دور بے وقوم تو جلے بھی اگے بھی شریع آئے کے دے زندہ اللہ اکبر اللہ فرماتا ہے دوڑے استغفر الله دوویں دوڑے دروازے ال دوویں بھجے ویکھن والا تے ویکھی نہ کہ دوویں بھجدے پے مگر نیت دا فرق ہے ظاہر عمل ہی کو جے مگر دوواں دی نیت او بچن واسطے پے بھجدا ہے او کھڈن واسطے پے بھجدا ہے ویکھن والا تے سیدھے بھجنے نہیں دے بازے عمل ہی کو نہیں ہوتا ہے مگر نیتا تے فیصلے ہوتا ہے نماز تو ہے کھلوتے پڑھ دے کہ اللہ راضی کرنے واسطے تو آپ حالے آلے کو اٹھا رہا بات کر پڑھ دے تو ہمیں کھلے مگر بدلہ تا نیت تے مل رہے نا وصدق اللہ وقدرت من سہو سوء من الله ان يسجد
الحمد لله.